نقصان کائنی تھیا پیا۔ اے غلام محمد عرف ݙاݙو، قوم ٹالپور۔ اے ساݙے چاچے بزرگ گجر خان مرحوم جیڑھے ویلے اے رقبہ، اڄ توں تقریباً 25، 30 سال پہلے آباد کرݨ شروع کیتا ہا، انہیں کوں چک بھرگڑے علاقہ سخی سرور کنے بطور ہٹھائیں دے واسطے اتھاں آباد کیتا ہا۔ ہݨ اے جملہ ساݙے رقبے دی جیڑھی کاشت ہے، اے اساں اوندے مرݨ دے بعد اوندے نصیحت دے اتے عمل کریندے ہوئے ݙاݙو کوں اساں اتھاں جیڑھا ہے نا رقبے دے اتے مالک بݨایا ہویا ہے۔ جیڑھا جملہ رقبہ ہے، اے اپݨا کاشتی کریندے، جیڑھی شے حساب کتاب ہے، اوندی نصیحت تے اساں عمل کریندے ہوئے ݙاݙو کوں رکھیا ہوئے۔ ات واسطے اتھاں غلام محمد عرف ݙاݙو دا ایں ولاگ دے اتے تعارف کروایا۔ ماشاءاللہ۔ اچھا، اے ہݨ سارے ہٹھائیں کنے تہاݙا پیارا ہٹھائیں ہی ہوسی۔ پیارا توں پیارا ساݙا ہٹھائیں۔ ایویں نا؟ ہٹھائیں جیڑھا اے ݙاݙو خان ہے۔ ماشاءاللہ۔ چلو ٹھیک ہے، اے تعریف سݨ گھدی وے بندے دی۔ تے ایویں ہی رہݨے ہر بندے۔ زندگی دا کوئی پتہ کائنی، کیونکہ پیار اخلاق ایندا ایویں ہا تے مقصد ہے تعریف کیتی ہے ریاض بھائی۔ نقصان کائنی تھیا پیا۔ کیا کیتے نا ہݨ ݙس، ہݨ ݙس۔ اے ساݙا، اے وی ہٹھائیں ہے ساݙا۔ ہاں۔ اے جیڑھا جملے آ، اے قبائل مری ہن نا، اے اتھاں ٹٻے دے اتے ٻیٹھن تھئے۔ ماشاءاللہ۔ اے 8، 10 سال کنے اتھاں آباد ہن۔ اے اتھاں مختلف، سدھا تھی، کیمرے جاوے۔ اے مختلف جیڑھے اتھاں زمیندار ہن۔ کجھ نہیں کرݨا۔ مختلف زمیندار ہن۔ اتھاں ڈاکٹر امتیاز صاحب the farm ہے، ول سئیں کوں آکھاں، اے بجر خان بزدار مرحوم the farm ہے، یا اس توں ساݙا او قوم بزدار دا زمیندار ہے، حاجو خان بزدار، کرم خان بزدار، اے جیڑھے جیڑھے بزدار ساݙے اتھاں ہن، اے مری قبائل جیڑھے اتھاں آئے ہوئے ہن، اے ہٹھپ کریندن، اے محنت کش لوگ ہن بیچارے۔ ماشاءاللہ۔ بہت ہی اے انہیں the family ݙینہہ رات محنت کریندن، انہیں لوگیں دی وجہ کنے ساکوں بڑا فائدہ تھئے۔ اے وی جبار خان جیڑھا ہے، مری بلوچ، اے وی ساݙی بزرگیں دی نشانی ہے۔ اساں آکھیے توں ٻیٹھا رہ اتھائیں، ول سئیں کوں آکھاں اللہ رقبے کوں آباد کریسی، توں وی کھوسیں، اساں وی کھوسوں، ساݙے ٻچے کھوسن، تیݙے ٻچے وی کھوسن۔ چلو، کہیں پرساویں اساݙی ملاقات ہی تھی ڳئی ہے۔ جناب دی ملاقات وی تھی ڳئی ہے جبار خان۔ چلو، مہربانی، ٹھیک ہے، پیارے ویور کو ملتے ہیں۔ اے ہائبرڈ سرم، یعنی کہ 10 ویگھے دا پلاٹ کاشت کیتی پئے ریاض بھائی۔ تے ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت منظر، دلکش منظر، یعنی کہ پیش کریندا پئے ریاض بھائی۔ کیویں؟ بس اللہ تعالیٰ کنے دعا کریندے ہیں کہ اللہ ایں ساݙی فصل کوں، حلال دے روزی کوں اللہ تعالیٰ برکت لاوے۔ بے شک، بے شک۔ کیونکہ بلیں دی مقدار وی زیادہ ہے، ٻئے اخراجات ہی کافی سارے ہن۔ اللہ تعالیٰ دی ذات کنے ہی دعا کر سڳدے ہیں۔ وہی وی اساݙی جیڑھیاں جملہ پریشانیاں ہن، انشاءاللہ تعالیٰ اپݨے سوہݨے محبوب دے صدقے دور کریسی۔ انشاءاللہ، آمین۔ کسانیں دیاں، کیونکہ جیڑھا علاقہ بریانی علاقہ ہے، جتھاں ٹربائناں لڳیاں ہوئن، اے اڄ ہر بندے دا کم نہیں، بڑے اخراجات ہن، بہت بڑے اخراجات ہن۔ حکومت وقت کنے ساݙی گزارش ہے کہ کسانیں دے حالت زار ہے جیڑھی، اوندے اتے رحم کرے۔ رحم کرے۔ ہاں، رحم کرے۔ ورنہ ہے اللہ وارث۔ ہاں، اللہ۔ ہاں، ٹھیک ہے۔ تے سݨ گھدی وے گفتگو بھائی ہوݨی دی، اے ݙیکھسو۔ تے سرم ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت، اللہ تعالیٰ اینکوں رنگ لاوے تے ایندے وچ اللہ تعالیٰ برکت پاوے۔ تے ݙیکھسو باقی خوبصورت مناظر، ساݙی ویڈیو دے نال رہݨے۔ تے اینکوں سکپ نہیں کرݨا، تہاکوں ٻہوں ہی خوبصورت منظر، دلکش منظر ݙکھیسوں تہاکوں۔